دروت و درہبات و سلامتی ءِ نیکیں واہگ منی بلوچ راج، وش و وشدل باتے۔ من ناکو امیتان جست کت کہ ماتیں زبانانی روچ ءِ درگت ءَ تو بلوچ راج ءَ چے کلوہ پیغامے دئیگ لوٹ ئے؟ گڑا ناکو امیتان ءَ وتی دود ءِ پدا سارتیں آہے کشت و روک روکا منا چارتی و گوشگی بنگیج کت۔ گوشتی، انچو کہ شما سرپد ات و شما زانت کہ ماتیں زبانانی روچ پمے ہاترا برجم دارگ بیت کہ اے سدکی دئیگ بہ بیت جہان ءَ کہ ہرچ راج ءَ وتی ماتیں زبان ءِ وانینگ ءِ یا وانگ ءِ حق ہست انت و اے حق دئیگ بیتگ و ہند و دمگی سرجمیں جہان ءِ واکداراں، مزن مہتراں اے منگ نامگ ءِ سرا دزرند ہم جتگ و منتگ و ذمہ وار انت کہ ماتیں زبان ءَ بوانین انت۔ بلے بژن کہ مئے بلوچ راج گورا نہ اے حق دئیگ بیت و نہ ما اے حق ءَ لوٹت کن، نہ لوٹیں ما اے حق ءَ، نہ اے حق ءَ مارا کسے دنت، نہ کسے مارا اے حق ءِ دئیگ ءَ تیاریں، نہ ما لوٹگ ءَ تیاریں۔ نی ادا ما وتی چک ءَ ہر وہدے کہ بوانینی، آ وتی چکا جہد بکن کہ آئی ءِ پگر تہا وتی ماتیں زبان ءِ بنیاد ءَ ایر بکنت کہ بنیاد کہ ماتیں زبان بیت، ہنچو کہ یک مزنیں ساختمان و بلڈنگی ءِ بنیاد کہ مہر بیت، گڑا ہمچو بستر کہ رو، آئی ءَ ہمے ہاترا ہچ پرواہ نیست، مہر محکم و مضبوطیں کہ آئی ءِ بنیاد مہریں۔ نی ہمے دابا چک ءِ پگر ہما بنیاد انت کہ اودا اگاں ماتیں زبان گوما آئی ءِ پگر ءِ بنیاد ایر کنگ بہ بی، گڑا آ بلڈنگ ءِ ہما درور ءِ ہما بلڈنگ ءِ گا، ہما ساختمان ءِ گا کہ بسترا تو اگاں عربی ءِ طبقہ جوڑ کنے ہم جوڑ بیت۔ تو انگریزی ءِ طبقے جوڑ کنے ہم جوڑ بی، اگاں فارسی ءِ طبق و منزلے جوڑ کنے ہم بی، اگاں اردو ءِ یک طبقے ہم مرحلہ اودا اڈ کنگ بہ بی ہم بیت، تو دگہ آدگہ سرجمیں زبانانی طبق و منزل اڈ کنگ بنت کہ پرچے اے بلڈنگ ءِ پگر مضبوط انت، بزاں ایشی پگر ءِ تہا وتی ماتیں زبان نندینگ بیتگ۔ ماتیں زبان ہما مضبوطی و محکمی ءَ داں چک ءِ پگرا کہ دنیا ءِ ہرچ زبان ءَ پہ جوانی دربارت و اودا جوانیں نمبر زیریت و جوانیں سند و مدرکاں گپت کنت۔ بلے اگاں ہمے پگر ءِ بنیاد نزور بہ بی، گڑا نہ اودا عربی ءِ طبق بندگ بی، نہ اودا انگریزی ءِ طبق و منزل اڈ کنگ بیت و جوڑ بی، نہ اودا فارسی طبق جاگہ کت کنت و اوشتی، نہ اودا اردو یا دگہ دنیا ءِ زبانے اوشتات کنت۔ پرچے کہ اے چک ءِ پگر نزوریں و پت و ماتاں پہ نزانتکاری وتی چک ءِ گوما اے زوراکی یا بدواہی کتا کہ مئے چک ما وتی ماتیں زبان ءَ چہ کہ زبہر کنیں، گڑا عربی شرتر زان، بلکیں آ انگریزی ءَ شرتر زان۔ اے بلے اے درو ردی انت، ناسرپدی انت۔ چک ءِ پگر دگنیا ءِ ہرچ راج ءَ تو بچار، انگریزانی پگری ردوم چہ وتی ماتیں زبان ءَ زرتگ، دنیا ءِ آدگہ زبان ءَ ہوں شر بلداں۔ انچو آدگہ راجانی تو چکاں بچارے، آہانی پگری ردوم زرتگ و نام کشتگ و ہشت ہشت دہ دہ زبان ءَ نام کشتگ و کتاب نبشتہ کننت و زبان ءَ بلد انت۔ ہمے ہاترا کہ بنیاد آہانی ماتیں زبان انت کہ آہانی پگری محکم کتگ، پگری ردوم چہ آئی ءَ وتی ماتیں زبان ءَ زرتگ، نی آ آدگہ زبان ءَ ہوں شیواریں۔ ہمے دابا یک بلڈنگ و ساختمان و لوگے اگاں آئی ءِ بنیاد مہر محکمیں، ہمینچو طبق برزا تو برئے آ شت کنت، بندگ بیت۔ اگاں آ نزور بہ بی، گڑا دو منزل و یک منزلی ءَ رند ہوں کپیت۔ بزاں آئی توکا محکمی و مضبوطی مہ بی، آ ہچ برزا بندگ نہ بیت و وترا داشت نہ کنت۔ ہمے دابا چک ءِ درور انت، چک ءِ پگر ءِ درور انت۔ آ اگاں وتی ماتیں زبان ءَ گوں مہر و مضبوط و محکم بہ بی، آ گڑا دیما ہرچ جاہی ءَ ہرچ زبانی ءَ او نام کشیت و مدرک و ڈگری و سند ہم گپت کنت و وتارا برجاہ داشت کنت۔ وش و وشدل و وژنام باتے۔ اگاں منی گپانی تہا نزوری بیتا، ما پہلی لوٹاں، اے گپ ناکو امیتانی کلوہ ات، ما شمارا سر کت۔ اللہ ءِ مہر ات۔